دمتي السنة إذي كاب كتما لندن زم حلالف دمتخم دمتي السنة يو كبرات هذا تلتي دمص اسنا كما يتوعلو امنا يلومي حموس 19 حمله مدبنا فلما زينا قصيلنا ابهلو كنتات ኤርትራን ኢትዮጵያን ዘተኮረ ሪቶታት ኤርትራውያን ማህበራትን ወልቀሰባትን ከነቅርበልኩም ኢና ምባርከስ ዕለታው ዜና ንምቅዳም በርእስታቱ ክንጀምር ነባር ተጋዳላይን ላዕለዋይ ሓላፍን መንግስቲ ኤርትራ ነበር አቶ መስፍን ሓጎስ ኢሳያስ አወር حلقاتي 1991 አበፍ ዓበት ንውሱናት አባላት ማዕከላሽ ማግላ አብዘካየደ ፉሊ አኺባ مسئه ودغنا حبار መንግስቲ ከነቀውሚና ኢሉ ከሙድ ጉዳይ አቅሪብሎም ከም ዝነበረ ሓቢሩ ወልቀ መላኺ ኢሳያስ አፈወርቂ ብዘለው ሕዱር ሕማም ኣብ ኣዝዩ ኣሰካፊ ኩነታት ከም ዘሎ ስሙ ዘይተጠቕሰ ኢትዮጵያዊ ዲፕሎማት ይሕብር አበ ማይስሩዋን ዓዲ አቤቶን ተኣሲሮም ዝነበሩ ቁጽሮም ዘይተፈልጠ ኤርትራውያን ካብ ማእሰርቲ ፍትሑ ከም ዘለው ምንጭታት ይሕብሩ መንግስት ኢትዮጵያ ናይ ኤርትራ አምባሳደሩ መዚዞ ዜና በዝርዝር ሓደ ካብ ቀዳሞ ተጋደልቲ ናጽነት ኤርትራን ላዕለዎት ሓለፍቲ መንግስት ኤርትራን ነበር አቶ መስፍን ሓጎስ ምስ SBS ተባህለ መደበር ሬድዮ ኣብ ዝገበሮ ዝርርብ ወልቀ መላኺ ኢሳያስ ኣብ ወርሒ ለካቲት 1991 ቅድም ናጽነት ኤርትራ ቅድም 3 ኣዋርሕ ኣብ ዓበት ንውሱናት ኣባላት ማዕከላሽ ማግለ መሬጾ ኣብ ዘካየደ ፉሊ ኣኺባ مسئه ودغنا حبار መንግስቲ ከነቀውሚና ኢሉ ከሙድ ጉዳይ አቅሪብሎም ከም ዝነበረ ሓቢሩ هراي أبتناي إساس كي وصانا من البات قرب حتوتات يمتصالو أب حزبي حزب فلاي مزز معبل زلو خنتات بنص مالس بزح تاع معراري كي هالو بتهاجر مس إثيوبيا كفوت زخونه معصو مخفات من البات ناي أتو إساس قال علامة تنيحوا يزبل الرأي بستفالالي سبات ينفسالو نامنت مسكر غيرهم تقصوا فلما تسعاتات أتو من الذين مس بول هانس زغبورو قال متيق إسياس إيرترا نصاخت كون زي كون سابتاتي إثيوبيا كتصنح يدليو እትጸገም ግን ሕክቱር ዝኾነ ሃገራውነት ተሕዲሩ ስለዘሎ ህዝቢ የጸጉሞ እዩ ዝብል ካልውን በዓል አቶ ዳዊት ወልደ ጊዮርጊስ አማሓዳር ናይ ኤርትራ ዝነበረ ናይ ደርግ ዝብልዎ ነገራት አሎ ስኻት ፈልጦ እንታይ ብዛዕባ እዚ ካብ መጀመርያ እንታይ ዕላማ ሒዙ ዝቃለስ ነይሩ ካብቲ መጀመርያ ዳሕራይ ዝተለወጠ ነገራት እንተልዩ ስኻ በቀረባው ስለዝነበርካ እንታይ ክትገልጸልና ትኽእል ምዝዝ ምዕብል ዘሎ ኩነታት ማለት እዩ ትዝምድና ملس يكون ولا داويت بجزء بجزء أتكاو قالسي يكون ولا زهريو رخيبة من كابون زي سمعوا ما بجس جيرم تزاريبهم كخنو خليو سياس كل جزء سمعيتو قدمايو كابتي استذل مسمروين يوصايو سلزي كابو زي سمعوا نجر أين برومن كبل أي كيلن بلك أنت يوم سمي أم ترح زي فلتعنز فلتو نجر سلا زي لما نقول نعم نقول أمن تعبز التجبر زررب سلا زي نبركو بزعبة ملس هذي إرترا ناس النت بزح سلا زبهج حليفو سلا زي ابن ناس النتي تشجر مبرنا إساس كان زي دليت كبل كله زعبا إساس زبلو كان زبل كوخا زفلتو نجر يبلي مسؤول تاي تزاريبو زعبا أنا هذي إرترا جن ناس النتو كبهج بين ناس النوتو كاستماقر مسؤولو يطرح زي كونس جد النتيو نسخة قارتك عبد من البات سخات فلتو خنتارلو انتاي بقربات لزنبركا سابت مجمريا زنبور الرأيا بزعوا ناس النت إرتران زمدنا مس إثيوبيان دحريو زمعبولو زنبرة بتسعة بكم دابل كاساب زي قرب ندحريت مليسكا سخا زخرها كافل الناس بيانه إساس ببجزيو إننا معبل زمسو والقاوي دليتات نيربو دليتاتو نمتقبار حيلو ويسلطانو كحيل كدلل
ክደሊ ከዓ ባህርያዊዩ ምክንያቱ ውልቃዊ ሃንቀውቱ ጥራሕ ንምርዋይ ስለ ዝብገስ ስለዚ ብዛዕባ ኢሳያስ ዝዝረብ ነገር ብዙሕ ኣብ መብዛሕትኡ ብዛዕባ ውልቃዊ ድሌት ውልቃዊ ተበግሶ ውልቃዊ ተልእኮ ናይ ኢሳያስ ዝምልከት ብኻልኦት ዝዝረብ ነገር ኣይሰማማዓሉኒ ሓቅነት ዝጎደሎ ብዙሕ እዩ ዘሎ ኣብ መወዳእታ ኢሳያስ ባዕልና ንሕና ንፈልጦ ዝያዳ ኢሳያስ ኣበናይ ግዜ እንታይ ዓይነታት ታሕዛን ጉዳያት ነይርዎ ኣበናይ ግዜ ኣብ ከመይ ዝኣመሰለ ግዜን ኩነታትን ከይቀያየር ነይሩ በብደረጅኡ ክንገልጾ ንኽእል ኢና ምክንያቱ ኣብ ኩሉ እዋናት ብሓደ ስለ ዝነበርና ጽቡቕ ንሱ ኢና ደሊና ዝበልኩ ናይ ኢሳያስ ካብ መጀመርታት ሒዙ ስጋብ ግዜ ናጽነት ኣብ ዝነበረ ግዜ ዝነበረ ምቅያር ናይ ኣተሓሕዝኡ ኣረዳድኡ ንጉዳያት በብደረጅኡ ይፈላለ ነይሩ ምስቲ ሃንቀውትኡ ንምርዋይ ዝፍጠር እና ሓየለ ዝመፀ ወይና ተረጋገፀ ዝመስሎ ዝመፀ ምዕባለታት ምስ ምዕባለ ናይ ህዝባዊ ግንባር ምስ ምቅርራብ ምስ ምሕያል ናይ ህዝባዊ ግንባር ምስ ምቅርራብ ናጽነት ማዕሪውን ድሌታቱ እናለዓለ ክመጽእ ጸኒሕ እዩ ምናልባት ኣብ ውሱን ግዜ እምበርዶ ደሓንዩ ትብለሉ ለውጥታት ዝረኣየሉ ግዜ እውን ነይሩ መንጎ ኣብ ኣተሓሳስባ ናይ ኢሳያስ ኣብ ኣተሓሕዝኡ ናይቲ ጉዳያት ብልክዕ እዚ ነይሩ ኢለ ክገልጾ ዝኽእል ብዙሕ ኣይኮነን ምዝሕ ግዜ ዝኸይድ ዘሎ ዝመሳሰል ማለት እዩ ሓደ ግዜ ቁሩብ ኣቐልቅል ዘበሎ ጉዳይ ነይሩ ግን ንሱ ተቃውሞ ስለ ዘጋጠሞ ክቅጽሎ ኣይከኣለን እንታይ ኣታ ዘልዓላ ጉዳይ እስከነገረና ግልጽ ኣቢልካ ምናልባት ክንፈልጥ ስለንደሊ እንታይ መስለካ ኢሳያስ ብዛዕባ ኤርትራን መጻኢ ዕላማታቱ ዝምልከት ከንዚ ክትብሎ ፀናሕካ ለኣነውን በብቁሩብ ከተናኽፎ ፀናሕኩም ምስ ኢትዮጵያ ብሰንኪ ወይ ብኢትዮጵያ ይኹን ዋላ ብኻልእ ብዝተዋህቦ ተልእኮ መሰረት ንኤርትራ ኣብ መወዳእትኡ ኣብ ኢትዮጵያ ንምምላስ ዝዓለመ መደብ ነይሩ ወለ ዝብል ኣሎ ነዚ ከምዚ ዓዲ ኣቐዲመ ዝበልኮ ሓቅነት ዘለዎ እዩ ኢለ ንኽኣምኖ ኣሸግረኒ ምክንያቱ ጭብጥታት ስለዘይረኸብ ኩሉ ካብቲ መጀመርትኡ እዋን ማለት እዩ እዚ ኣቐልቅል ኣቢልዎ ነይሩ ዝበልኩ እንተ ኮይኑ ግን ኣብ ግዜ ናጽነት ኣብቲ ገማግም ናይ ናጽነት ኣብ ዝተቀራረብናሉ እዋን ብልክዕ ከዓ ኣብ ወርሒ 2 መጀመርታ ወርሒ 2 تسعان حدا نعمة مرت أفعبت ناي مأكلا شماغل هزباو جنبر أخيبا تسويعو أبالات مأكلا شماغل أخيبا وفترخ بلوغيزي كابتوم أبالات مأكلا شماغل نوسونات سبات فليوس أويعو نزيز اللوكوناتات نعانا ولا نوياني ويني إيه ودك أبتقزيت إيه ودك تمسريتو نيرو زحوسه ናይ ሓባር መንግስቲ ከነቅውም ዝብል ጉዳይ ኣሎ ኣርእስቲ ኣሎ ኣብታ ኣርእስቲ ዳርጋ ተሰማሚዕና ኢና ስለዚ ከምኡ ክንገብር መደብ ኣሎ ዝብል ሓበሬታ ሂቡ ናብቲ ነቲ ዝኣከቦ ሰብ ወይ ነቲ ዝፀውዖ ሰብ ብሓደ ወገን ከም ሓበሬታ ከም ውዱእ ነገር ኮይኑስ ከም ሓበሬታ እዩ በቲ ካልእ ወገን ከዓ ርእይቶ ንምስማዕ ዝዓለመ ዝመስል እዩ ነይሩ ተትብኡ ዝነበረ ሰብ ኩሉ ከማይ ዲ ነይሩ ዋላ ካላ ኣቀዲሙ ዝፈልጥ ነይሩ ኣይፈልጥን ኣነ ግን መጀመርታ ግዜ ኣብቲ ኣኼባ ዝሰምዖ ነይረ እቶም ኣብኡ ተኣኪቦም ዝነበሩውን ብሙሉኣቶም ክብል ይኽእል ልዕለዮም ነይሮም ብሓላፍነት ናይ ኣብቲ ግንባር ይኹን ዋላ ኣብቲ እዋንቲ ዝነበረ ምስጢራዊ ሰልፊ ስለዚ ባህርያዊው ቅድም ካብኦም ዘረባህ ሰምዕ የጽኒለ ተጸብየ ወላ ሓደ ሰብ ዝዛረብ ኣይተረኽበን ኣብ መወዳእታውን ኣነ ክዛረብ ተገዲደ እንታይ ማለት ካዩ እስኪ ድገመልና ዝትብሎ ዘለኻ ምስ በልክዎ ብኸምኡ መንገዲ ደገይሞ هو ዕላማ ቃልስና ከምኡ ድዩ ህዝቢ ኤርትራ 30 ዓመት ዝኸፈሎ ዋጋ ናይ ሰዊኡ ናይ ቁጠብኡ ዋላ ስነ ኣእምራዊ ክብርታቱ ነዚ ድዩ ነይሩ ናይ ሓባር መንግስቲ ንምስራት ድዩ ነይሩ ጽባሕ ንግሆ እዚ ጌርና ንህዝቢ ከንታይ ኢና ክንብሎ
ነዚ ክንገብሪና ዝኩሉ ዋጋ ኣኽፊልናካ ክንብሎ ነዚ ክንገብሪና 30 ዓመት ተቃሊሽና ናቃሊሽና ንልና ክንገልጸሉ እንታይ ማለት እዩ ክርዳእኒ ካለን ከመይ ጌርና ክንቅበሎ ከመይ ጌሩ ህዝብ ክቅበሎ ኣነ ወይን ከም ሰብ ንበይናይ ኣይቅበሎኒ whatever ቶም ካልኦት ይበሉ ኣይበሉ ብዝየገድስ ግን ነዚ ኣይቅበሎኒ ይብል ኣብ መንጎይና መንጎን ጥራሕ ተዘረባ ንሓፂር ግዜ ቀፂሉ ብዙሕ ክዛረብን ብዙሕ ክቅፅልና ይደለዮን ወላ ሓንገዲፍና ያለና ዘይንገድፎ ኢሉ ገዲፎ በኣገራ ጠፊያ بدحري تلعيلو ده تقداي بكال أقاتامي تفلطه ويسمعك فورمالي تلعللو قاتامي يلا بزي كازي بستفل عليه قاتامي تات مس ميديا بزقبرو ركبات إساس مالي دحرينا تنتي ونسو كنا دوب كنحسب كنكئلا لنا عالم الناس أبابات يتخيز زلا سلزي تربحا بوشت إرترا تعاتينا تراح كنريه منا ناي زوبا وي رجعتن سلامن نربحنايو سلازي كينو خنري لنا كسنا لنا وين اب كونفدريشن اب فيدريشن كنبس حلو زي نخيل مخنياتات يلن بقوم يزن بالزل زعلمنا له حليفو خزارب جمر نيرو ابو وين انتخنه جنا بزخفلو واغا بمعري دما زرخبو مخسب كسانت زي تسمعو حزبي حسكا كم زخبها لايك أني بمجمر تاموتي حزبي مقرتنا تنتو مقرتنا يزخفلو واغا يفلت إن بو يردان كابون إذا حرتي زحيش قليسكا تسمعو ويكتردو تخون حجيقن قزيو أيكونا نزي تهوا خالو زبر إيتوتات ببوغوني يمسو نيرو بإنديفيديوالي أب أخيباتات أيكونا أب أخيباتات ينكم اللي تزاريبو أي فلتن ببجديو همزة عينتن كبزوحات وين يمسو همزة نبرة سلسفلت تقداي كده فقالو أي كألن بأب قرب أوان قنقنيوم مستير زلو وزمسل هاتا كونتا سلام إيرتران إثيوبيان كم مقصلتا السعبة عدات والكملاخ إسياسن إثيوبيا بقربا كونتا تعنو كعزب عدل زرخبة سمو استعقب إثيوبيا والدبلومات كونتا تعنات بريزيدنت أب أزيو أسكافي كونتا كم زلو حبيرو اللهم حادنا هاجرات عرب دبلوماتون تمساسال تعزبتو خمزة كافلة من جتاتنا أقدم أبيلهم حبيرو منعم كم زفلت البريزيدنت بمستير زحازو كونتات عنو نابستفر عليها هاجرات بمخاد كحكم كم زفتن ناي عدباباي مستير كوينو كساب أبزواغاش باركاب زركبو بهلاوين حكايم كحكم ناي سرح عدتو بممثال بتداغاغامي ملالس كم زنبره يذكر كاب قرب أوان بخنتات عنو تسفا زغرت إسياس أب حبرات إمارات عرب أب زركبو تهدراوي هوسبيتال كاتسالي أب تعناوي كنكن تساميدو خمزلو زحابو مستيريوم أب مود داتا أتي بخنتات عنات بريزيدنت تسكفة دبلومات كم زبالهم أب زوبانا زلو زي مرقاق مزيت الرف زبالهم موت بريزيدنت أب إرتران ناي سلطان هاقوف كتكو زغيل استودبه من كساس حيلي أقداس النتو أب زووان زي أزيو كم سترعيون بقربا خنتات عنو أب زتعزبالو كم زبرهالو يردم حمام بحمكتنا زمت زي كونه بحرياوي ناي ود سب صقم كوينو نزي بحرياو حمام كاب حزبي كخولو مفتانو أزيو كم زدن صوون وسيخو يغلص اتوم اب كبابيو زلو سبسلطان والكملاخ إسياس غبارن حداغن كوينون 27 عمتات نهاجرنا معناون حزبنا مبتتانون كياكل حجين والكملاخنتو حمام وسيخو لاب زلو اللوان بدحري سعري تبقلا بزعينتو حين تبتبن مس إثيوبيا خمزدليو وعلات كفرارم مريتن ودباتن كعدلن النار ايو سقيلهم كاب مرأي حليفهم يتاقعلو مهلاهم زقرم كوينو نزين هاجرنان هزبنان اب حداغا زأتو زي حلفنتاو تكبارات سقيلهم بمعزابومن تساتفتو بمخانومن تحتت مخانوم نساتهم كغنزبو هزب دما كغنزبو زقبا قدايوم زي خبركم سمعتنا كونتات عنا والكملاخ إسياس اب حماق كونتات كم زلو كلنا نعزبو خينو ابتينا إثيوبيا عدتو بقربات خاتاتيلو ان كونتات عنو زبرهلنا إثيوبيا والدبلومات اننا مسقنا كالئ نزلو معبالتاتو تخاتاتيلنا كنقربالكم كنفتنينا أبا مايسروان عدا بيتون تأسيروم زنبرو قطروم زي تفلت إيرتروان كام مأسرتي فتحو كم زلو من جتات يحبروم أبا مايسروان عدا بيتون بخبللان سقردوبن كمون امنت بينتاكوستال تأسيروم زنبرو قطروم زي تفلت إيرتروان كام مأسرتي فتحو كم زلو من جتات كاب إيرترا يحبروم مفتاحنا يتم أسرات أوانتاو سقوم تخوينو والكملاخ إسياسن قجلون دوب ساقيروم نماكل إثيوبيا أواسان نخبللو نتوم أب قربيت تقرايك ساقرو زحزوهم زيقاتات مفتحهم زقرم يكونن
عند حتى حزب إيرتران فتنا سرعة إسياسن مفتاح نايتهم بجوجل 15 ዝፍለጡ ላዕለዎት ሰበስልጣን ዝርከብዎም ብዙሓት ናይ ፖለቲካ ኣሱራትን ነፃ ጋዜጠኛታትን እዮም እቶም ብምስጢር ካብ ዝጽልዩሉ ኣባይቲ ብሰለይቲ ስርዓት ኢሳያስ ተጨውዮም ዝተኣስሩ ቁጥሮም ብልክዕ ዘይፍለጥ ሓያል ኣመንቲ ፔንተኮስታል ንዓመታት ክሳቀዩ ከም ዝጸንሑ ዝፍለጥ ኮይኑ ትማሊ ሓደ ካብ ኢትዮጵያ ምስ መንገዲ ኣየር ኢትዮጵያ ዝመጸ ፓስተር ኣብ ቅድሚ ሆቴል ኣስመራ ፓላስ ብጋሃዲ መሪሕዎም ክዝምርን ክጽልን ብጋሃዲ ምርኣይውን ብቀደሙ ዝእሰሮም መትከል ከም ዘይነበረ ዘርኢ ኮይኑ እቶም ዓበይቲ መራሕቶም ኤርትራውያን ገና ተኣሲሮም ከለው ኢትዮጵያዊ ፓስተር ክመርሖም ከሎ ዘደንጽ እዩ እቲ ስርዓት ንምፍታሕ ናይዞም ብኹብለላን ሃይማኖታዊ እምነትን ተኣሲሮም ዝነበሩ ዜጋታት ኣብ ክንዴ ብመራኸቢ ብዙሃን ናይቲ ስርዓት ብወረወረን ባዶ ሰለስተን ክዝርግሖ ምድላዩ ከዓ መጀመርያ ነቲ ወትሩ ዝኽሕዶ ዝነበረ ማእሰርቲ ብወግዒ ክእመነሉ ስለ ዘይደለየ ክኸውን ከሎ ኣብ ርእሲኡ ኣብ ልዕሊ ኤርትራውያን ዜጋታትን ህዝቢ ኤርትራን ብሓፈሻ ዘለዎ ንዕቀት ዘርኢ እዩ መንግስት ኢትዮጵያ ናይ ኤርትራ አምባሳደሩ መዚዝሎ መንግስት ኢትዮጵያ ድሕሪ 20 ዓመት ንኣቶ ሬድዋን አሕመድ ናይ ኤርትራ አምባሳደሩ ክኸውን ከም ዝመዘዞ ማዕከናት ዜና ኢትዮጵያ ሓቢረን አምባሳደር ሬድዋን ኣብ አየርላንድ አምባሳደር ኢትዮጵያ ከም ዝነበረ ይፍለጥ እቲ ኣብ ዝሓለፈ ቅንያት ዝተኸፍተ ኤምባሲ ውልቀ መላኽ ኢሳያስ ኣፈወርቂ ኣብ አዲስ አበባ ኣብ ባፅዕን ዓሰብን ንዘውፍሩ ኢትዮጵያውያን ዝምልከት ቅጥዕታት ከም ዘርግሐ ምንጭታት ሓቢሮም እቲ ዝተዘርግሐ ቅጥዒ ከም ዝጠቕሶ ኢትዮጵያውያን ብናይ ቱሪስት ናይ ቢዝነስ ከምውን ፐርማነንት ወይ ድማ ቀዋሚ ቪዛ ናብ ኤርትራ ከኣቱ ከም ዝኽእሉ ይሕብር እቶም ኢትዮጵያውያን ኣውፈርቲ ውጥን ወፍሪ ኣብ ዘቕርቡሉ ግዜ መጠን ወፍሮም ብናይ ወፃኢ ባጤራ ወይ ድማ ብብር ክትምንዎ ከም ዝኽእሉውን የገንዝብ እቲ ዝርከቡ ዕድላት ወፍሪ ኤርትራ ብማሕውራት ህግደፍ ስለ ዝተባሕተን ስርዓት ህግደፍ ንምሕታዊ ወፍሪ ስለ ዘየተባብዕን ዝበዝሑ ኤርትራውያን ብሕታውያን ኣውፈርትን ክኢላታትን ኣብ ፈቆዶ ሃገራት ኣፍሪቃ ወፍርታት ኣብ ዘካይዱሉ ዘለዉ እዋን ንኢትዮጵያውያን ኣውፈርቲ ህግደፍ ከመይ ዝበለ ፍሉይ ዕድል ክፈጥረሎም ምዃኑ ምስ ግዜ ዝረአ እዩ ዝኸበርኩም ሰማዕቲ ድምፂ ኣሰና ዕለታዊ ዜና ኣብዚ ይፍጸም ኣማንኤል ኢያሱን ዘዳለዎ ዜና ዘቕረብኩልኩም ዓይነታ ምሕረት ኣበየ ነይረ ምስ ዝተረፉ መደባት ናይ ሓድገኩም ሰናይ ምክትታል مسجبار حراسي حفاسي مسحر بينا جماعة تقاسي كم جيب الله يكون كلاسي نقولو بعركم كله